بچا مروچیگیں G D A, Indus G D A hospital ءِ وزٹ ءِ مقصد ہمے بیتا کہ من برواں ایشی بچاراں اور منی بلائیں خواہشے بیتا کہ گوادر ءِ ہیلتھ نظام ءَ بہتر بکنیں اور باز حد تک ما انی آئی تو بہتری ہم مارتا۔ اور جی ڈی اے اسپتال ءِ حوالے ءَ مردم شکایت ءَ بیتگاں، میڈیسن ءِ حوالے ءَ، گائنیکولوجسٹ ءِ حوالے ءَ، آرتھوپیڈک ءِ حوالے ءَ۔ تو بازیں حوالے ءَ مخلوق ءَ روچ من دیتا میڈیا ءِ تہا بازیناں لکھتا تو من مرچی شتگاں آئی ءِ وزٹ کتا۔ من یک حدی ءَ تک اے ہاسپٹل ءَ چی مطمئن آں۔ میڈیسن ءِ ہچ کمی نہ اودا، ہر کسا ما ہمکرا اودا پیشنٹ وغیرہ بیتگاں، آیانی ہمراہ بیتگاں، ما یک یک ءَ جست کتا، پیشنٹ ہم چارتگاں۔ اودا استیں آرتھوپیڈک سرجن ہم کار ایں، آرتھوپیڈک کیسز ہم بیتگاں، ایکسیڈنٹ بیتگاں، لہتے مردم ہمودا اتاں، دگہ آرتھوپیڈک کیس بیتگاں کوانیں، آ ہم ہمودا اتاں، آ ہم مطمئن اتاں، ما آرتھوپیڈک سرجن ہم ملتگاں۔ گائنی ءِ کیس ہرچی بیگا بیتگاں، ما آ ہم شتگاں چارتگاں۔ ہاسپٹل بچا چیزے بنائینے، یک ادارہ ای کہ بجی آئیا ظاہریں ٹائم لگی۔ ہاں، نیرو ءِ ضرور اودا نیرو سرجنے استیں، اودا کمی استیں، آئی حوالے ءَ آ نیرو سرجنے پٹگیں، نیرو سرجن و بازیں ہاسپٹلانی توکا نیستیں۔ تو ما ہم کوشش کنیں، انشاءاللہ ہم کوشش کناں اور جلد از جلد اے مسئلہ ءِ حل ءِ نیمگا بریں۔ باقی ما یک گپے اے بھی گوشگ لوٹاں کہ شمارا انچو کہ معلوم ہے مزید اے اسپتال ایکسٹینڈ کنگ بیگیں اور انچو کہ پاک چائنا فرینڈشپ ءِ حوالے ءَ فیڈرل گورنمنٹ اور چائنا ءِ ہاسپٹل آ بھی تک من شتا وزٹ کتا، من سرپد باں آئی اکوپمنٹ، فلی اکوپڈ ہاسپٹلے اور جلد از جلد انشاءاللہ تعالی انڈس ہاسپٹل ءِ حوالہ کنگ بی تو مزید ایشی تہا بہتری بی، پرچا انی اسپیس ءِ ہم کمی، اکرا جاگہ نے کہ سجیں ڈپارٹمنٹ اودا کار بکناں۔ تو آ ہاسپٹل بھی من چارتا، آئی اسٹینڈرڈ آغا خان ءَ چی کمتر نہیں، آئی بیڈ، آئی ہر چیز من چارتگاں، آئی آپریشن تھیٹر، آئی رومز، آئی لیبارٹری، تو من سرپد باں پاکستان ءِ سجیں ہاسپٹلاں چی بہتر ترین ہاسپٹل ہے اور آ کہ وہدے فنکشنل بی تو گوادر ءِ مردماں مزید صحت ءِ حوالے ءَ بہتری رسی۔ اور انی جی ڈی اے اسپتال ءَ انچو کہ سیزرین کیس بھی آئے گیا، چک ماتانی زچہ بچہ کیس، نارمل ڈیلیوری بھی بہ گئے، سیزرین بھی بہ گئے، دوئیں بہ گئے، اودا سرجن، لیڈی سرجن استاں۔ تو انشاءاللہ تعالی ظاہر ہے مزید ای توکا آستہ آستہ بہتری آیان، من ہر وقت آئی حال ءَ گرانا تو ما آئی توکا بہتری گندگیں، چاہے صفائی حوالے بھی، چاہے دگہ، اور آئی توکا سجیں، آئی توکا نی نیٹک فیسلٹیز اتکا، آئی ءَ باقاعدہ نی آئی توکا ٹیلی ہیلتھ فیسلٹیز شروع ہیں۔ انچیں پیشنٹے کہ اگر ادے ڈاکٹر ءَ سمجھا نیت تو کراچی ءَ کیمرہ ءِ ذریعہ یا نیٹ آن لائن آئی ءَ کراچی ءَ ڈاکٹر چارنتے کہ اے مریض ءَ چون ٹریٹ بکننتے، ہمود ءَ چی ڈاکٹر انسٹرکشن دینتے۔ ٹیلی ہیلتھ فیسلٹیز یک بلائیں فیسلٹیز ہے۔ بلوچستان ءَ پیسرا صرف دو جاگہ استیں، یکی شادو بند، ملا بند گوادر ءَ، اور یکی استیں تئی کوئٹہ ءَ یک بی ایچ یو توکا، بلے انڈس ہاسپٹل ءَ فوری طور پر ادا ہمچو کہ سیٹلائٹ نیٹ فیسلٹیز رستا تو آئی ءَ ٹیلی ہیلتھ فیسلٹیز شروع کتا۔ انشاءاللہ شما آؤکیں دورہ ایشی توکا مزید ہم بہتری گندے۔ آ گپ کہ مہلوک ءَ جتگاں، آ ضرور کمی بیشی است، من چو نہ گوشاں، بلے لہتے ڈپارٹمنٹ کہ آئیں بوتکگاں، آ باز زبردست چلگیں اور منی گوادر ءِ مہلوک ءَ گوں دستبندی ایں کہ بجائے کراچی ءَ روگا شمے لوگ ءِ دپا ہاسپٹل استیں اور اے ہاسپٹل ءِ توکا گوادر ءِ علاوہ دشت ءَ چی ہم مردم بھی آئیگیں، ڈسٹرکٹ کیچ ءَ چی ہم مردم آئیگیں ٹریٹمنٹ ءِ واسطہ۔ اگر اے بہتر مہ بیتیں تو ما اودا چی مہلوک ادا علاج کنگ ءِ واسطہ نہ اتکگاں۔ انچو دومی ہاسپٹل گوادر ءَ فنکشنل ایں، عمانی گرانٹ ءِ پسنی شہر ءِ توکا، آ ہم ما فنکشنل کنائینتا، یہ گورنمنٹ ءَ ایٹمس باڈی بنائینتا، آئی ءِ توکا ہم اے سجیں کیسز بئیگیں، آئی ءِ توکا ہم من انگا مزید بہتری ءِ ضرورت ایں۔ آئی ءَ لہتے ڈاکٹر واکٹرانی کمی ایں، گورنمنٹ ءَ اپروول داتا، انشاءاللہ آئی ءَ بھی، آ بھی شمئے اے دوئیں ہاسپٹل کہ فلی فنکشنل بہ بن گڑا شمارا ہچ چیز ءِ کمی نہ بیت۔